سلام زخبركم زخبركن تخاتلتي لس سبورت كميك أنيكم نلوميك أدامون نعخم يمهرو يحبرو كمون يزانيو زبلنا متحسطو حزنا لكم قريبنا لنا مدبنا جميرو كساب تفتسم دما مسانا ختصنحو بخبر زعدم أمير علي مباركس مدبنا كم تلمود بطعم زيما يكفلم نزات سعد طعم زيما بحبار نستمع الرأ شوعت عينتات سبورت زحزله ياتاو سبورت اب قصري اكسبو 30 حدار فليمو أب فستيفالات رايك ما قرت تبعيلو زكايد زنبرة وردرات ياتاو سبورت أبزي زحالف إوانات زتخايدة مرجع فدريشنات كم قوامي كوينو سرحو كم جمرة زكاريوم أبزي إوان زدما أتي وردرات هوات زريو درو نباهدن كبرن حبرة السبن أب من لا تتسمي لقنيوم كم سرتنا زدما نربعة معالتات مالت كاب 30 حدار كلتشن عسران سلستنات حيزوم كساب سلسة تحساس زعنح وردرات بحقر درجة أب إكسبو تسرعو أمكياد إيركاب سلام زقبكم تقاتلتنا كم زيت زبو زقنكم بزتفرالي مالت بدمص حفاش بغازيطا كوم دما بار تي في مالتي كم حالف كم زقنيم سبورتاو نتفتات ياتاوي مالتي اب قصري اكسبو 30 حدار كخفت مخانو زبصحنا حبريتا املكيت نيريم نلوم بار توردراتتي درو جميرو اتي نتفتاتون اب مسلساليو زركب زلو نزي بزملكت مس حدا كافتم كايتي ودما ابومبر بريزيدنت نايتي ودرات زخونه مسانا يركبالو حراي اتو برهانه بسمين سم مسارتين كمسغنكم يفتو بزي بقصال اسكا ازي ودراتكم انتاي كمسليو حسكمو زلوكم مدباتكم كمي قصل كسابتي زازم زمص زلو سمت مالتي لعلو كله مجلس منتنايو انتاوندتنا نفلت اندحر خوينا مزياتاو سبورت تاثري منياتو كلهم زمصوتا هزياتهم اسم حبراو كبرنا تاساسورو سلازخونو أبتعلت زترخبة حلافي كوميشن بحلن سبورت إيرترا أمباسادر زملاء تخلم سبورتنياتات نزياتو سبورتا أزنعم كحزوون كمحمرة حقر بمقدمة كبرتاتهم كفالتون كحيلوون مسناي انقو حقوسوكم أسنيو كلابون كالو كمي كخيل كم زخل مرأياي مالتي كم حجو قبر نيرو فتن نيرو تعار نيرو وخمزة عين الدرجة جن لحرتي محدث تقبرنا يتفدرش حجيز جمهر زلط صبغ الجمامرة ونكو عافزي درجة زي نزم الرزق تقولوا وأوقعكو يا تاو سبورت عبت رقم زلوي نتخالو كل سبورتات نفولطينا عصو أجري باسكت بول كله في لومود نكاتاتلو سبورتاتي يا تاو سبورت جن زتفلي إيو زتفلي مالت كابت هاجر زبوغلي مستي بحالنا يتهاجر زخيت نتي ناي حزب سمعيتن دليتن زانت صري بحرياوي اتخالق كله خاب دقد مصيو كالوز جمرو خالوز غورو كوم قدح كانوا مغبر استغبري اذا كناتنايو كابزي كابز بوتا زبوقيلو ابز هاجر زغبر تراي سبورت يزي سلاذ فلينوتو بزي زغلص اقداسنتو قا بزي زرئ سلازي كمز عين زي جمامر حيزو قصالي خونينا ندليو ول طف ترغم يولو حنساب دحري تجميرو مسرتو تدا ادلديلو كقصل كخل الله فزي الله حنساب كل عقمها اكتيفكا حانت نغير غيركا تود تعصو زو ترغم يقولو سلازي متان كقصل ندحر مقصال الله معبا يالو مالتيو سلازي اب كم درجه مبصح عبي سقمتي بعرو سلازي يتسقمتات بز مقد زي بز الجمامر زي غيرنا كنقطفو صبو مسلني سلازي حالفتنا اي فيدريشن البريزيدنت اي فيدريشن نايزي ياتاو سبورت نخلكم نتي مدب كم زخون اب كم زبصحكمو مسغانا يبصحكم يغني لي نخلكم كا صبو منفس زلو ناي وددر حواهو اتوددر نفقري اتوددر نحونت اتفقري نحازنت هاجرون لسرح
يمو بز منفذ خدقوروكم تغلطر يولين صبغنا يسرح كنيا تقورو لكم يغني لنا سيبو أبو أمبر نايت بحلا ودرات زقنا أتو برحنا تعبتعتي يعتو كبرتاتنا زبل شرحو زفلمة ودرات كسرع مغنات زقنا الحبرة السب مسرت مرتون أتحسسبا وهدتون مجلس زقنو عبقعات بحلتاتن وقعتاتن زتحنس مخانم حيال مزبط كونن زبق عيلوم اتمخناتو كبرحن كلهم بزي بحلي زفترن زقاومن سبعوي ترنا فيلن كبل أرديوم أبدلنا يا زبن ባህልን ክብርታትን መዕቃብ ቀንዲ አዕኑት ቀጻልነትና ይህላው ኮይነ በመህላውም ማዕረ ፖለቲካውን ቁጠባውን ህንጸት ንባሕወራ ኩረታት ነው ክንሰርሓሎም መሰረታዊ ረብሓት ኮይኖም ንረኽቦም ምክንያቱ እዞም ባህልታትን ማሕበራዊ ኩረታትን ከም ያታው ጻውታት ሃገርና መሰረት ህላዌና መግለጽ ጥንታውነትናን መንነትናን ስለዝኾኑ ንትንሳኤኦም ክንሰርሕ ማሕበራዊ ግዴታ ኣለና ያታው ጻውታትና መግለጽ ጥንታውነትና እም ከብሎም ዝኽእል ንትሽዓትየን ብሄራት ኣብ ሓደ ማእዲ ኣቋዲሶም ባህላዊ ጥሙርነት ኣውሒሶም بحاجة قانون أخذ مسألة بايتا خطأ تحوس لزخولو معرة خبرهم كبر نخرجوا بقدام من تكسرعوا اللهم زبل أمنت علنا مغنياتو مجلس أمنت ناس لزخولو بفل عيب هالفاتنا وقعتنا نعنا بابرانا نبسلتنا فلتتنا زنس أبارقو مجلس هلو درجة نقحتنا حزب ناس لزخولو أكل محبرة وخبراتنا كهونو يوم ولدنا دري سموه ولدنا جميع نمنا تاو خبراتنا نبنا خساغرو هدقلنا زبولو وراراتن هلكيتن من تاو علولاو نوتن مثنات زرن كمعتاو مقولونو يوسمو يقددو كو انت نبرو ابيد وررتي نانتان كاي وطقو نتبدهو نمبده كبيد واغا انخوفوليم محورا خبروم عقيبوم نبانا اساغا كساغرو خيلم ያታው ጽወታት መግለጺ ጥንታውነት ኮይኖም ንትሽዓትየን ብሔራት ኣብ ሓደ ማዳ ዋሊሶም ባህላዊ ጥቡርነት ኣውሒሶም ባህሊ ቋንቋ ከድምጻ ባይታ ከተጥልሕን ስለዝኽእል እዚ ማለት ንኣነባበራን ንብስለትን ፍልጠትን ዘንጽባርቁ መግለጺ ህልው ደረጃ ንቕሓት ናይ ህዝቢ ስለዝኾኖም መደባት ናይ ያታው ስፖርት ኣብዚ ዓመት እዚ ፌደሬሽን ካብ ዝምረጽ ነብሲ ኽኢሉ ዝተፈላለዩ ዓይነት ውጻታት ይኽገብር ጸኒሐ ካብታ ዝሓለፈ ዝነበረት መደብ كلت هاجراوي صوتات جيرنا نيرنا حنت بس مرة بستاديوم جيرنا نيرنا خلا يتقى أفكارن جيرنا إذا أون سالسيت هاجراويت وددريا سلز صوتات هذي بشمون تعين صوتات هذي نانقبرز لنا شم شديش صوتاتن كلت ميستر مكل غالن ميستر مكل غالن سوان لعلو تكالفن كا خمسة منيتي شمون تقينا يصوت الله أمونجن ناي زوريا وددريات يزقبر مجمريا سلزي ناي وددريات يصعد بالي أبز دارجة بتغلى 120 شمون صوتات نقبرينا أبزانا يحج على 3 أو 10 على 20 سلستن 30 كلتن صوتات نقبرينا نايمشتون 30 كلتن صوتات علينا صباح على عادة 30 كلتن صوتات نقبرينا دحريز ولا جن أو تنايم دب صوتات وديو أب مصراين أخذنا ينعن كيد أمود أتاقى نعوتات سفر عليه شلمات نايجنزبن نايوانا شون أدالينا لنا سلزن كلن صوتات كا كعوتالو بس أقطع مزي عدل هفن كمزجن دل مالتي እዞም ዝተፈላልዩ ያታውያን ስፖርታት ማለት ድርሰታት ኣቦዋት ምስ መንነታው ክብሪ ዝተኣሳሰሮም ንምክልኻል መሬት ዓደቦን ሕዛትን ከም መግለጺ ይጥቀምሉ ነበሩ ከምኡውን ኣብ ግዜ ሕዝን ድራማቲካዊ ዝሓቆፈ መጽናዕቲ ምፍጣሮም ክሳብ ክንደይ ጥበበኛታት ከም ዝነበሩ ዘመልከት እዩ ኣብ ዝሓለፈ ዝውድድራት እዚ ኩላትና ከም ዝተዓዘብናዮ ኣብ በዓላት ወይ ድማ ኣብ ግዜ ፌስቲቫላት እዩ ዝካየድሞ ኣብዚ እዋን እዚ ግን ርእሱ ክኢል እዩ ኣብ ምስልሳል ዝርከብ ዘሎሞ እስከ ነዚ ከተበግስዎ ዘኽኣለኩም حسب وين ما منشي انتايو كم تفلت تي ياتنا خبرتاتنا سلازخونه هجي بحاجزنا كوميشن سبورت نحنا رئيسنا خيلنا خنكيد كم زلنا فدريشن بعلو قوم كم زلو دغاف مسابنا امرچا غوباي تغيرو مرچا تخيد فدريشن قيمولو مالتي سلازي خاب هجي ساعات نحنا ناتنا رئيسنا خيلنا وددرنا خنكايد اب بعلات تراكي تتصقعنا نخنكيد بزبل تاشمينا أنكينا مالتي حسب أنا حاجز كها خمس تريا جميل الله مالتي إذا ورد درات زي كفيلم مخانو بزتفلالي مع كنات زيناني وش تهجرنا كابز حبرات حزو اسكا مدلاوتن كمين يرو زن زباتات زين
ዞባታት ኣቀዲሚ ተዓቢርዎን ዝፅወታታት ዝኸም ዘሎ ስጋብ ሕጂ እውን ብዝተፈላለየ ምክንያት ንሳልሳይ ግዜ ኢና ቀይርና ፀኒሕና ሕጂ ግን ተዓለት ተወዲኣ ሎሚ ንገብር ኣለና ስለዚ ዞባታት ብዝተኻለ መጠን ዳሓን ዝኾነ ምድላዋት ገይረን እየን ገለገለ ግን ዘይምልኣት ኣምፅአን ኣለዋ ገለገለ ዞባታት ናይ ሓደ ፀወታ ኣይንሳተፍን ዝብል መፂና ኣሎ ስጋብ ትማል እውን ብቴሌፎን ይኹን ብገለ ነዚኣተን ክንከታተልን ፀኒሕና ሕጂ እውን ኣብ ገለገለ ናይ ሓደ ፀወታ ገለ መለ ዘይተሳተፋ ዞባታት ኣለዋ ኣርጋ መብዛሕትአን ግን ምልኣተ ገይረን ይፃወታ ኣለዋ ብዘይካዚ ኣብ ወግዒ መርዓ ብመንገዲ ሸደድ ብድራማዊ ሙዚቃ ፍቕሮም ይገላለፁ ምንባሮም ናይ ቅድሚ 40-50 ዓመታት ታሪክ እዮም ዛጊት እውን ኣብ ርሑቕ ገጠራት ኣስሩ ኣይጠፍእን ዘሎ እዚ ጥራይ ዘይኮነ ሃነፅቲ ተኽለ ሰብነት መሰረት ሓርበኝነት ምንባሮም ኣብ ርክቶም ኣብቲ ሕብረተሰብ ኣዝዩ ልዑል ስለዝነበረ ምዃኑ ተጠቒሱ ክብሪ ወይ ድማ ባህሊ ከም ምዃኑ መጠን ኣብ መጻኢ ከመይ ክኸውን እዩ ንብድሕሪ ሕጂ ዝተተሓዘ ውጥናት ከኣሎ ዶ هو بحجز عبي مدبات يزلو تي ودرات زترا يكونن ناياتاوي هاجرنا بزح سلو زخونه نريسيرش زغبرلو مدبات تسريع له ناي ديانو سلطنا خغبريو ناي اسلطنت سلطنا نخغبر بزح مدبات حانتي سلو هاجرا فيدريشن كابز زغتلسي نعبي نخيد ناي كله سراح سلو زخونه كن حبيرنا ينا نسرح مالتي مس كله زمرسكمو مورادر بوتاتات ወይ ድማ ሜዳ እንታይ መስል ከመይ ዘሎ እቲ ዝሓሰብኩሞ ውጥንከ ሰሚሩልኩም ዶ ቁሩብ ኣብዚ መደብና መደብ ከምቲ ዝድለይ ከደልናን ምክንያቱ እዚ ዝናብ ምስ መፀ ሓንቲ ሜዳ ተዋሂብና ኮሚሽን ስፖርት ዘድሊ ወፃኢታት ምስ ገበረሉ ኣብ መወዳእታ ሜዳ ግን ተን ማሽነሪ ዝሰርሖ ዝነበራ ሰን ምስ ረገፆ ጉድጓድ ኮይኑ ስለዚ ኣብ መወዳእታ ሰዓት ስለ ዝኾነ ኸ እታ ሜዳ ቀይርና ኢና ኣብታ ቅድሚ ሕጂ ንፃወተላ ዝነበርና እምበር ንሓና ሜዳ ካልእ ቦታ ተዋሂብና ኣሎ ብድሕሪ ሕጂ እውን ንዝመፅእ ዓመታት እሳ ብግቡእ ተሰሪሓ ንስራሕ ድልውቲ ክንገብራ ኢና እንተኾነ ግን ዚ ዓመት እዚ እታ ዝመደብናያ ሜዳ ኣይተጠቐምናላን ብምክንያት ዝናብ ዝነበረ ነቲ ሜዳ ማይ መሊኡ ፕላስ ወተን ማሽነሪኡ ዝኣትዋ ዝነበራ ከዓኒ ነቲ ጉድጓድ ስለ ዝገበሮ ነቲ ሜዳ ክንጥቀመሉ ይከኣልና ክለብ ለንደን ናይ ሚኒስትር ምክልኻል መሰልጠን ማዕከል ትምህርቲ ንሳዋን እትርከበን 6 ዞባታት ዝሳተፍዎ ዘለዋ ውድድራት ብሓፈሻ ብክልተ ጨወታ ከም ትወሰጥ ቅልስ ናይ ኩሉ ዓይነት ሚዛን ገበጣ ስሉስ ገበጣ ርቡዕ ቢብ ኣስቲ ዝኣመሰሉ 7 ንጥፈታት ስፖርት እዩ ኣብ ቀፅሪ ኤክስፖ ዘተኣናግድ ዘሎም هو ساعات حزنيا زلنا كاب ساعات 8 ننيو هنا كتل እዚ ሕጂ ኣጽያቅናዮ ዘለና ብዝ መጀመርታ ኸ ንምንታይ ኣጽያቅናዮ ዘለና ኣብቲ ሳልሳይ ራብዓይን መዓልቲ ውሕድ ዝበለ ፀወታታት እዩ ዘለና ኩነታት ዝናብ ኩሉ ነገር ንሕዳ ክደፍኣና ኽኢሉ ኣብኡ ቦታ ገዲፍናሉ ኣለና ናብኡ ናይ ምሸት ነፃ ስለ ዘሎ ናብኡ እናጋዓዝና ክንከይድ ምስ ኩነታት ዝናብ ይኹን ምስ ካልእ ክሊማ ምልዋጥ እንድሕር መፅዩ ማለት እዩ ንሕና በታ መደብ ክንከይድ ኢልና ንሓስብ እንተዳ ዝኾነ ነገር ኣሎ ኸዓ ቦታ ሒዝና ኣለና ናብቲ ቦታ ኣዳሊና ዘለና መጋላበጥ ኣለና ናብቲ ሳልሳይን ራብዓይን መዓልቲ ማለት እዩ هراي صحوات دك أنستي ون كم زلكم كلنا نعزبوا زلنا حكيمه اسكه نمصاي كما يكون هو انا من نابروم زملكت بطعمي بصبو كنتاتيم تتعايزهم زلو زنزواتازيان قدم متاوم اب هوستيل بوتا تتعايزلهم مدقسن مغبنو بناو እዩ ስለዚህ بغبيام دمغبو تسرع زغونه مغاغبا ኣለዎም ተሳትፎ ናይ ደቂ ኣንስትዮ ቁርብ ብቁፅሪ ውሕድ ዝበለሎም እዚ መጀመርያና ብመዃንና ኣብዚ ዓመት እዚ ኢና ከምዚ ጌርና ዘለና እምበር ንደቂ ኣንስትዮ ተሳትፍ ፀወታታት ስለ ዘለና ብደረጃ ብዛዓብየ ንደቂ ኣንስትዮ ክነሳትፈሉ ንኽእል ውድድራት መዲብና ክንሰርሕ ኢና መጀመርያ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ውድድራት ብብዙ ግቡእ ክንካይድ ክንምድብ ኢና ድሕሪኡ እውን ኣብ ከባቢና ዘሎ ሃገራት ኣብ ምዘን ከባቢ ቀርና ኣፍሪካ ዘሎ ሃገራት ነዚና ሓና ዝመስል ፀወታታት ዘለውን ብሃገር ደረጃ ንሃገር ወኪሎም ክፃወቱ ዝኽእሉ ፀወታታት ተፃወቲ ከነፍሪ ኣብ መደብ ኣሎ ስለዚ ብድሕሪ ሕጂ እውን እቲ ፀወታታት ካብዚ ሕጂ ጀሚርናያ ዘለና ቀፃል እንድሕር ዳ ኮይኑ ብዙሓት ተወዳደርቲ ተፃወቲ ከነፍሪ ምዃንና ርግፀኛ እየ ስለዚ ኣብ ከባቢና ብዝግበር ናይ ውድድራት ግን ክንሳተፍ መደብ ኣለና ዲያኑ ነዚ ውድድራት እዚ ቅድሚ ሕጂ ወላ እኳ ዝፈልጥዎ ወላ ድማ ሓሳባት እንተነበሮም ይወሃቦም ዶ ትምህርቲ ማለት ፍልጠቶም ይሕደስ ዶ ብርግፅ ይወሃብ እዩ ንኣብነት ዞም ዲያኑ እዚኣቶም ዶም ነባራት ቅድሚ ሕጂ ኣብ ፌስቲቫላት እናተገብረ ከሎ ዙዳኒ ዝነበሩ እዮም ቶም ዝበዝሑ እዞም ሓደስቲ ሕጂ መዲብናዮም ዘለና ኸ ኣብ ዝሓለፈ 2022 ናይ ዲያኑ ስልጠና ሂብና ነርና
لعلي ثلاثة دخونو ديانو أسلتنا نزي خداني يزغولو سلازي أو تصوتات نادي سرعنا لهم سنة نادي تموكور مبر أو تكورس وسيدو مولو بدعري عجيجن ناي أسلتن تسلتنان ناي ديانو سلتنان كنهبكا أمد بيزولو تحتوي ميزان كلس كاب 7 كاب 8 حمشتن أمانغو دباغي حبارن ما كان أموداتا سلازغور الكومبر لي عدمي بلبيه زمسجن صوتات ياتا سبورت قالك خمس ناي زمناوي عندلو صوتات توادادار كوينو وبزح افكار سبورت عزبو دحر حجون هاغردو كله تصوت قنفري امد بالنا املاقي حجز عمتاوي بأدالوتي لا تروبيكال أميسا بونغو زعدل نبلوز أفريقيا وتقادماي زوهاب شلمات ممراز حموشتي إرتروان تقادمتي مرقحهم عبي أرسي سريحهم هالوهم عبدو شلمات أبال غانتا أستانا هينوك ملو برهان أبال انترمارشي وانتي سيركس بينيام غرماي أبالات أمريكاويت كلاب ليدل تريك أماني القبرز غابيهرن ناتنايل تسفاتيونن كمون أبال تركاويت كلاب بيكوز ناتنايل برهان زركبوهم بدمر عصر تحموشتي تقارمتي ترقحهم هالوهم شلمات بلوز أفريقيا قادماي كاب كتشن 10 تخلتن معدال كاب جمر ناتنايل برهان اب كتشن 10 تخلتن مقصب دبساي اب كتشن 10 4 دانيال تخلا هايمانوت اب كتشن 10 5 تصفم عبا مريم اب كتشن 10 6 بينيام غرماي دمام اب كتشن 10 كلتشن 10 حدن كمون اب كتشن 10 كلتن اكتاتيلو نسلس اوانات بمعوات هاتريك مسرحو يفلات بعدالوتي زور غابون لا تروبيكال اميسا بونغو زعدل شلمات بلوز افريقيا وتقادماي زمص 10 4 تحساس بعلي تعواتي وكفلتيوم زخبركم تخطاتلتي كاب زقتيلنا شلمات بلوز افريقيا وتقادماي تحاصيم زلو حموشتي ارتراوان تقادمتي ابز حلف عامه وردر زمزغبو وصيتن زحزو درجان زلسس تحستو كنقربلكم ينا سناي مكتتال أبال أستانا هينوك من لبرهان نزل الشلمات أبز تزازي مزركب عامة وردر بلوز بقعدو مرأي تشامبيون أفريقيا زركبوهم بركزو بالعواتات تقونات صفاء هينوك من لبرهان كعواتو لكم زغلي قاوحلهم كابز متس عامة جميرو مالي أستانا وديك وادر فيرمو أمبيرزو الله هينوك أبز عامة نتي حدا كابز عبي وردرات بشكلة أفريقيا زخون زرواندا كم استعواتو لوز فلد كوينو أب تشاينا أبز تخايدة تشانغاي ليكون ناي جزين ناي بندر مالاتات كم زعتر أيرسعن هينوك من برهاني عامة وردر كتشن 23 وردرو ابتي كاب 23 كساب 29 طري استخايده اب هاغور افريقيا كاب زكاري وردرات اب قدميت كاب سرعو زورغابن يفليمهم ابزنا شوعات مدرخات عمرو زنبر وردر اب شوعي مدرخ زحازو كلاي ترتا تزبلص ناي مدرخ درجو نيروم هنوك بحفشا اب ناي غزي مبل 10 حدا اب ناي نقبي رابعي اب ناي بلوص منسي دما اب سالساي ترتا تسرعو وردرو زازيموم بالحرزي هنوك نابتي اب غانا استخايده تشامبيون افريقيا امريحوم بشمون تلكاتيت اب استخايدت ناي غانتا ناي غزي وردر اغراوت غانتا ايرترا كلا درجه بمحز تعواتيت بور مدالان نختكون عزز سرا تصاويتهم نصبحيتو تشعت تلكاتيت اب استخايدت ناي ولقنا غزي وردر هينوك نيوغانداوي تشارلز كاغيمون روانداوي مويس مغشان سعيبو سالساي ترتحيزوم عساس لكاتيت اب استخايدت ناي صرغيا وردر غن هينوك نمورادرتو سعرو نكالاي عامتو اكتاتيلو تشامبيون افريقيا بمخان تعويتهم دحري تشامبيون افريقيا هينوك من برهان مسكلبو جرين بروجكت باردياني CCF فايزن بمخان ابتي شمونت مدرخات زحقوف زر رواندا تصميدوم هينوك اب كاين شامناين مدرك قداماي درجه كحزن كله اب 4 مدرخات دما مس بلوصات 5 بمخان وردرو زازيموم بحفشا ابني غزي وردر هينو قبل بمخان ندوردر كعوتلن كله ابني انبس عقب دمام بدوب افريقاوي مارك اوليفرن ايرتراوي اخليلو عرفاين تبليصو سالساي درجه حيزوم هينوك حدا مغابيت ابطلان ابستخايرني حدا معلت وردر تروفيو لاي جوجل تصميد وددرو كزاز مايكالن كابتلان كي وصع 18 مغابيت اميلانو سانريمو زتساطف هينوك مبلميتو سانكلتن ترتحيز وردرو زازيموم هينوك كابتلان كي رحق ني 5 مدرخات ابزو نبرو سيتي مينيا انترناسيوناليو تصميدوم هينوك اب 5 مدرخ وردرو بزي مجمرو عمت جيبوز نبر ساعه تسريزوم اب سالساي مدرخ زحازو مبسان 5 ترتا دما تزبلص درجو اب توردر نيروم
26 مقابيت أبني حدا معلت ورد جي بي إندستريا تساتيفو مبل 24 ترتحيزهم بدحر زي هنوك أب 10 شوعاتك 7 حدا ميازيا أبستخيدن يحمشت مدرخات ورد زور ألبس تساتيفهم أب ربع مدرخ زمز قوبا مبل 4 درجات تزبلت درجو أب تورد كون كلهم أب حفل شاو قسيد ما مبل 4 ترتحيزهم حدا قنبوت أب جرمن أب استخيدن حدا مع توردر إيش بورن فرانكفورت مبل 36 ترتحيزهم هنوك بزر أبلوت بقعات استمسط كلبو أب تيكاب 27 قنبوت استخيده جرو دي إيطاليا فالماي ناي جراند تور وردرو كايد فقيدات اللوم أب بل 14 مدرخ زمز قبو مبل 26 درجة دمام اتزبلت ناي جراند تور وردرو كينو تسنيدهم أب ناي قزيه مبل 86 أب ناي نتبي مبل 74 أب ناي عقب مبل 53 أب ناي بلوت من السيد ما مبل 27 درجة حيزو تصفى ذهب درجة أمزجيبهم هنوك ني تشامبيون إيرترا ناب أسمرك أدم المسؤول بغلت السنة أب جيرو ديل أبرينو تساتيفو سالساي درجاتهم سنة 5 سنة أب قدنة أسمرا أب استخيدة تشامبيون إيرترا بعوت أمانن بيتروس منقسن تبليسو سالساي ترتاب محاز نحاس مداليا أب كسادو أنتلتلوم دحري تشامبيون إيرترا هنوك أب تيكاب تشعات 17 نحس أب تشاينا أب استخيدة تشينغهاي ليكيو تساتيفهم أب شوعي مدرخ زحازو قدامي درجة تزبلت ناي مدرخ عوتو كون كله أب حفشاو قزيادة ما قدامي كوينو تعويتهم بزي كازي هناك أب توردر أب نينت بيك قدامي أب نعقب دما سالساي ترتحيزهم نابور للشامبيون مس أجمل إح بحري ناب غلاسكو سكوتلاند زمرحي هناك بسنك بدهنة توردر صوتو كذا زماي كألن دحر الشامبيون عالم هناك أب نحدا مع توردراتي وتتصميدهم بسلسة مقابيت أب برتاغن كلاسيك وردرو أقواريتهم عسى سلسة مقابيت أب جيرو ديلاتوس كان مبل 34 14 مقابيت أب كوبا ساباتيني مبل 22 16 مسكرم أب ميموريال ماركو بانتاني وردرو أيزا زمن 17 مسكرم أب تروفيو ماتيوتي مبل 39 28 مسكرم أب كوبا أغوستيني مبل 52 كلتا تقمتي أب كوبا بيرنورتشي مبل 49 حمشتا تقمتي أب جران بيومنت مبل 102 شوعات تقمتي أب اللومبارديني مبل 113 عصرت حدا تقمتي نمودأتا قزي بماليا جرين بروجيكت أبزا كيدا وردر جيرو ديل فينيتو دما مبل 54 ترتحيزو وردرو زازيموم بحفشا هنوك من برهان أبزا عمت سبورت أب 73 وردر معالتات كتصمد انكولو عصرت حدا شحن 192 كيلومتر زويروم شمونت 169 تبزوان حمشتن نايسي عيلت بدما أكيبوم أبال إنترمارشي وانتي سيركس بينيام جرماي عام 2023 بينيام جرماي زيادة مودة أستاذ أنجر الله عامتيام بينيام جرماي نيلو معمد وردر ب 26 طري بتروفيو الكوديا يفلمهم أفال ما ينزع عمد وردر دما سالساي ترتحيزهم ب 27 طري أب تروفيو أندراكس وردرو كزاز مايك ألن ب 29 طري أب تروفيو بالما كالاي ترتحيزهم بيني كاب اسبانيا كي وصا كاب حد لكاتيت كساب 5 لكاتيت أب سخيده فولتا كومينيتا فالنشيانا تتصميدهم أب ربع مدرخ وردرو بزي مزامو غزيو كسرز انكلو أب قدامي مدرخ استقونا صفو ناي مدرخ عود دما اتزبلص درجو نيرو أب توردرم حدا مغابيت أب تروفيو لاي غوغليا تتصميد وردرو كزاز مايك ألن بدحرزي بينيام جرماي كاب 17 مغابيت أب 30 نشوعات مدرخات عملو زنبرو ترينو أدرياتي كويو تتصميدهم بحفشاو غزي أب توردر مبل 81 ترتحيزو وردرو كزاز منكلو أب سالساي مدرخ زحازو سالساي درجة دما أب تورد اتزبلص درجو نيرو 15 مقابيت أميلانو تورينو مبل 10 مقابيت أميلانو سانريمو مبل 20 24 مقابيت أب إيسري ساكسو كلاسيك وردرو كزاز مايك ألن 26 مقابيت أب جنت وفلقا مبل 9 كلت ميازيا أب زور فلاندرس مودقتي أقات إيمو وردرو أقواريتسوم لرغل التورحيب من قدي براسلز كلاسيك نبوردرس تملس بينيام رابعي ترتاب محاز تملس اللقيلوم بتشعة السنة أب سويزرلاند أب استخيدة نحدا مع توردر مبل 4 كلتن ترتحيزهم بينيام كاب سويزرلاند كي وصغ ب 10 سنة أب سويزرلاند أب استخيدة زور سويز تساتيفهم أب كلاي مدرخ دما قدامي بمقتاو ناي مدرخ عوتا مزجيبهم
ድሕሪ ዙር ስዊዝ ቢንያም ግርማይ ኣብቲ ካብ 1-23 ሓምለ ዝተኻየደ ኣብ ዓለምና ካብ ዝካየዱ ውድድራት ቅድድም ብሽክለታ ብዕብየቱ ኣብ ቅድሚ ዝስራዕ ዙር ፈረንሳይ ተጸሚዱ ነቲ ውድድር ብሰላም ኣብ ርእሲ ምዝዛሙ ኣብ ሓፈሻዊ ግዜ መበል 125 ተርታሒዙ ኣብ ናይ ነጥቢ መበል 12 ኣብ ናይ ብሉጽ መንእሰይ ድማ መበል 21 ተርታሒዙ ኣብ ሸውዓይ መድረኽ ዝሓዞ ሳልሳይ ደረጃ ድማ እቲ ዝበለጸ ደረጃ ኣብቲ ውድድር ነይሩ ቢንያም ድሕሪ ዙር ፈረንሳ ናብ ናይ ሓደ መዓልቲ ውድድራት እዩ ኣቕኒዑ 29 ነሓሰ ኣብ ሳን ሰባስቲያን ክላሲክ 3 መስከረም ኣብ በርታግነ ክላሲክ ተሳቲፉ ውድድሩ ኣይዛዘመን 8 መስከረም ኣብ ግራንድ ፕሪክስ ኩቤካ መበል 38 10 መስከረም ኣብ ግራንድ ፕሪክስ ሞንትሪያል ውድድሩ ኣይዛዘመን 13 መስከረም ኣብ ግራንድ ፕሪክስ ዋላኖ ሻውዓይ 24 መስከረም ኣብ ፓሪስ ቻውኒ ሻውዓይ 28 መስከረም ኣብ ሰርኪት ፍራንኮ ቤልጅ መበል 16 ሓደ ጥቅምቲ ኣብ ኣርደነ ክላሲክ ሻምናይ 3 ጥቅምቲ ኣብ ቤንቺ ቺማይ ቤንቺ መበል 21 ብሸሞንተ ጥቅምቲ ኣብ ናይ መውደታ ናይ ዝዓመት ውድድሩ ድማ ኣብ ፓሪስ ቱሩስ ኤሊት ተሳቲፉ መበል 14 ተርታሒዙ ውድድሩ ዛዚሞም ቢንያም ግርማይ ኣብ 2023 ብሓፈሻ ኣብ 59 ናይ ውድድር መዓልታት ክጽመድ እንከሎ 9490 ኪሎ ሜትር ዘዊሩ 793 ናይ ዩሲአይ ነጥቢ ድማ ኣዋህሊሉ ኣባል ሊድል ትሬክ ኣማኑኤል ገብረዝጋብሔር ኪንዮ ናይ ሓደ መዓልቲ ውድድራት ኣብ ናይ መድረኻት ውድድር ኣድማዕ ምዃኑ ዝነገረሉ ኣማኑኤል ገብረዝጋብሔር ኣቐዲሙ ኣብ ዝተፈጸመ ዓመተ ስፖርት ኣብ ምሕጋዝ ጋንታዩ ተጸሚዱ ብገዲም ኢጣልያዊ ተቐዳዳማይ ማርኮ ፓንታኒ ዝግለጽ ኤማ ናይዚ ዓመት ውድድሩ ካብ 1-5 ለካቲት ኣብ ስጳኛ ኣብ ዝተኻየደ ቮልታ ኮሚኒታ ቫሌንሺያ ናይ ውድድራቱ ኣሃዲሉ ፈሊሙ ኣብ ሓፈሻዊ ግዜ መበል 65 ተርታ ክሕዝ እንከሎ ኣብ ቀዳማይ መድረኽ ዝሓዞ መበል 29 ተርታ ድማ እቲ ዝበለጸ ናይ መድረኽ ደረጃኡ ነይሩ ኣማኑኤል ናብ ማእከላይ ምብራቕ ብምምራሕ ካብ 20-26 ለካቲት ኣብ ዝተኻየደ ናይ 7 መድረኻት ዕምሪ ዝነበሮ ዙር ሕቡራት ኢማራት ዓረቢዩ ተጸሚዱ ኣብ ሓፈሻዊ ግዜ መበል 30 ተርታ ክሕዝ እንከሎ ኣብ ካልኣይ መድረኽ ኣብ ናይ ውልቅና ግዜ ውድድር ዝሓዞ 10 ደረጃ ድማ እቲ ዝበለጸ ደረጃኡ ነይሩ ኣብ ጥልያን ኣብ ዝነበራ ክልተ ናይ ሓደ መዓልቲ ውድድራት ንምክያድ ናብቲ ሃገር ዘምርሐ ኤማ ሓደ መጋቢት ኣብ ትሮፊዮ ላይ ጉግልያ ውድድሩ ክዛዝም ኣይከኣለን ብ4 መጋቢት ኣብ ስትራንደ ቢያንቺ መበል 81 ተርታሒዙ ኤማ ኣብ ጥልያን እንከሎ ካብ 6-12 መጋቢት ኣብ ዝተኻየደ ናይ 7 መድረኻት ዝሓቁፍ ተሪኖ ኣድሪያቲኮ ተሳቲፎም ኣብ ናይ ግዜ መበል 183 ተርታ ክሕዝ እንከሎ ኣብ ቀዳማይ መድረኽ ዝሓዞ መበል 82 ተርታ ድማ እቲ ዝበለጸ ደረጃኡ ነይሩ 15 መጋቢት ኣብ ናይ ሓደ መዓልቲ ውድድር ሚላኖ ቶሪኖ መበል 68 ተርታሒዙ ብድሕሪ እዚ ኣማኑኤል ኣብ ሴቲሜንያ ኢንተርናዚዮናል ተጸሚዱ ኣብ ናይ ግዜ መበል 40 ኣብ ናይ ዓቐብ ድማ መበል 20 ተርታሒዙ ውድድሩ ዛዚሙ 26 መጋቢት ኣብ ጂፒ ኢንዱስትሪያ ካልኣይ ተርታሒዙ ሓደ ሚያዝያ ኣብ ግራንድ ፕሬሞ ውድድሩ ኣቋሪጹ ኤማ ናብ ስጳኛ ብምቕናዕ ኣብ ናይ 5 መድረኻት ዕምሪ ዝነበሮ ኢዙልያ ባስኪው ካንትሪ ተሳቲፎም ኣብ ናይ ግዜ መበል 78 ተርታሒዙ ውድድሩ ፈጺሞም ኤማ ናብ ጥልያን ተመሊሱ ካብ 6-28 ግንቦት ኣብ ዝተኻየደ ጂሮ ዲ ኢታልያ ተሳቲፎም 15 ካብ 21 መድረኻት ናይቲ ውድድር ከካይድ እንከሎም ኣብ 4ይ መድረኽ 6ይ ደረጃ ብምሓዝ ብሉጽ ውጽኢት ኣመዝጊቦም ድሕሪ ጂሮ ዲ ኢታልያ ኣማኑኤል ገብረዝጋብሔር ናብ ኤርትራ ብምምጻእ ኣብ ቻምፒዮን ኤርትራ ተጸሚዱ 23 ሰነ ኣብ ከባቢ ቤት ገርግሽ ኣብ ዝተኻየደት ናይ ውልቅና ግዜ ውድድር ኣብ ሰዓት ብገምጋም 53 ኪሎ ሜትር እናረገጸ ቀዳማይ ኮይኑ ብምዕዋት ዝቐልጠፈ ኤርትራዊ ተቐዳዳማይ 2023 ብምዃን ዘውዲ ሻምፒዮን ደፊኡ 25 ሰነ ኣብ ዝተኻየደት ናይ ቸርኪተ ውድድር ድማ መበል 30 ተርታሒዙ ናይ ሃገር ውድድራት ዛዚሙ ናብ ክለቡ ተመሊሱ ድሕሪ ቻምፒዮን ኤርትራ ፓንታኒ ምስ ክለቡ ትሬክ ኣብ ናይ 5 መድረኻት ኢትያስ ቱርዲ ዋለነዩ ተጸሚዱ ኣብ ናይ ግዜ መበል 63 ተርታ ክሕዝ እንከሎ ኣብ ናይ ዓቐብ ድማ ሻምናይ ተርታሒዙ ናብ ፈረንሳ ብምቕናዕ ድማ ኣብ ናይ 3 መድረኻት ዙር ዓልዐይን ተሳቲፎም ኣብ ሓፈሻዊ ግዜ መበል 14 ኣብ ናይ ዓቐብ ድማ መበል 18 ተርታሒዙ ኤማ ናይ ዝዓመት ካልኣይ ናይ ግራንድ ቱር ውድድሩ ዝነበረ ቮልታ ስጳኛ ንምክያድ ናብ ስጳኛ ኣትዩ ኣብ ሓፈሻዊ ግዜ መበል 82 ኣብ ናይ ነጥቢ መበል 30 ኣብ ናይ ዓቐብ መበል 34 ተርታ ክሕዝ እንከሎ ኣብ 4ይ መድረኽ ዝሓዞ 4ይ ተርታ ድማ እቲ ዝበለጸ ናይ ግራንድ ቱር ውጽኢቱ ኮይኑ ተሰኒዱ ድሕሪ ቮልታ ስጳኛ ኤማ ኣብ ጥልያን ኣብ ዝተኻየዱ 4 ናይ ሓደ መዓልቲ ውድድራት እዩ ኣካይዱ 5 ጥቅምቲ ኣብ ግራን ፒዮሜንተ መበል 22 7 ጥቅምቲ ኣብ ኤል ሎምባርዲኒ መበል 78 11 ጥቅምቲ ኣብ ጂሮ ዴል ቬኒቶ መበል 30 15 ጥቅምቲ ኣብ ናይ መወዳእታ ውድድሩ ናይ ዝዓመት ዝነበረት ቬኒቶ ክላሲክ ድማ መበል 18 ተርታሒዙ ውድድራቱ ዛዚሞም
ኣማኑኤል ገብረእግዚአብሔር ኣብዚ ዓመት ስፖርት ብሓፈሻ ኣብ 85 ናይ ውድድር መዓልታት ክጽመድ እንከሎም 13001 ኪሎ ሜትር ዘዊሩ 357.14 ናይ UCI ነጥቢ ድማ ኣኪቦም أبال ليدر تريك ناتنايل تسفاتيون تسفاتيون أمزام نايز حلف عامة سبورتيو كابيت ألاويت كلب درون هوبر أندروني جيكا تولين أب أمريكاويت كلب ليدر تريك تسقاقيروم 14 الري أب أستراليا أب سخايرتني حدا مع توردر شوال بكلاسيك بماليها تريك نايفل ما وردلو خكايدن كل مبل 30 كلتن ترتحيزوم ناتنايل كاب أستراليا كي وصم كاب 10 شوعات تخسب 20 كلتن الري أب سخايرن ناي حموشت مدرخات قعزو زنبرون سانتوس تور داون أندر تساتيفوم أبناء جزية مبلغ 14 أبناء نتبي مبلغ 25 أبناء عقب مبلغ 23 ترتا كحزن كلهم أبصل ساي مدرخ زحزو شهر شي درجة ما تزبلت وتصيتو أبتور الدرنيروم 29 طري أب كادل إيفانس جريت أوشان رودريس مبلغ 13 لكاتيت أب فوغويرا شامبيون كلاسيك حمشي ترتحيزوم بالحرزي ناتو كاب 10 لكاتيت البرتغال ابستخايده 5 مدرخ زحقف فولتا الغارفي تسميدوم ابنا ول الجزيه مبل 28 ابنا نتبي مبل 18 اب قدما مدرخ زحازو شاو عيترتا دم تزبلص ناي مدرخ درجو نيروم ناتو نابني حدا معالت وردرات بمقنع 25 لكاتيت اب فاون ارديج كلاسيك مبل 95 26 لكاتيت اب فاون درون كلاسيك حدا مغابيت اب تروفيو لاي جوجليان وردرو كزاز مايك الن زحب وردر ناتنايل كاب 21 مغابيت اب طليان اب استخايد سيتي مينيا انترناسيونال يونيروم اب ناي غزي مبل 13 اب نت بدما مبل 11 ترتحيزوم اب كلته مدرخات دما مس بلصات شوعته كوينو وردراتو زازيموم 26 مغابيت اب جي بي اندستريا ربعي حدا ميازيا اب جراند بريمو مبل 33 ترزحيزوم ناتنايل كابني حدا معت وردرات وصيو ابنا 6 مدرخات عمر زنبرو ايزوليا باسكيو كانتري تساتيفوم أب شرشين مدرخ وردرخ قارص انكولو أب كلاي مدرخ زحزو مبل 33 ترتا تزبلص درجو نيرو أب توردر ناتو أب حداس كلبو تريك سيغا فريدو أب جيرو دي إيطاليا كساتف فقد رخيبوم ناتو أب زوردر بلوص بقعتكوا انترايم أب تشعي مدرخ بينو هاديمو أب زنبرلو غزي مودقتي سلا زغات اومغن كانزو تصاويرو كساب 10 مدرخ تغعيزوم زغات اومو مهرمتي كينياو زغصلو بزي منبار دما مبل 11 مدرخ اما بغس حنصاصاي ترخبن ناتو دحر جيرو دي إيطاليا من قدي كرايتريوم دوفينيو نورد تمليسوم مزاز من مدرخ وردرخ قارص اكوا انت ترايم اب كلاي مدرخ زحزو سالساي درجه دما اتزبلص درجو اب توردر نيروم دحر دوفيني ناتنيلنا بهاغورو تمليسو اب چامبيون ايرترا ناي صرغيا وردر تصميدوم بلوص صوتا اب زرال وردر دما مس بلوصات 10 ساعتيوم دحر چامبيون ايرترا ناتنيل تسفاچن مس كلبو اب زور جرمن تصميدوم اب ناي غزي مبل 30 اب ناي نطب دما مبل 44 اب ناي بلوص من السي دما مبل 10 ترتحيزوم اب ربع مدرخ زحزو 10 ترتا دما تزبلص درجو نيروم سلسة مغابيت أبرتاغنا كلاسيك وردرو أقواريتسوم ناتو ناب لاكسمبرغ بمغنع ني حموشت مدرخات غزي أبز نمرو سكودا زور لاكسمبرغ تساتيفوم أبناء جزء مبل 41 أبناء نتبي مبل 36 أبناء بلوت من السيد ما مبل 16 ترتحي زور الدرو زازيموم نحدا معالت وردراتو نميكياد دما نابت ليان آتيوم 3 مسكرم أب جيرو ديل إيميليا وردرو قواريتسوم كلتا تقمتي اب كوبا بيرنارتي مبل 46 3 تقمتي اب تري فالي فرسني وردرو اقواريصوم 5 تقمتي اب جران بيومنت مبل 45 7 تقمتي اب لومبارديني مبل 84 10 تقمتي اب جيرو ديل فينيتو مبل 10 28 تقمتي اب فينيتو كلاسيك دما مبل 28 ترتحيزو ناي عامه سبورت وردراتو فصيموم ناتنايل تسفاصيون اب 2023 اب 65 ناي وردر معالتات كصمد انكلهم 9372 كيلومتر زويروم 333 ناي يوسي اينت دما اواهليلوم أبال تركاويت كلب بيكوز ناتنايل برهانم
ናትናኤል ብርሃነ ንሽልማት ብሉጽ ኣፍሪቃዊ ተቐዳዳማይ ተሓጺኦም ካብ ዘለዉ ኤርትራውያን ተቐዳደምቲ እቲ እንኮ ብደረጃ ኮንቲነንታል ጋንታ ዝወዳደር ተቐዳዳማይ እዩ ናትናኤል ብርሃነ ናይ 2023 ውድድሩ ምስ ሃገራዊት ጋንታ ኤርትራ ብምዃን ኣብ ዙር ጋቦን እዩ ተሳቲፎም ኣብ ናይ ውልል ግዜ ራብዓይ ኣብ ናይ ነጥቢ ድማ ታሻዓይ ተርታ ሒዙ ውድድሩ ዛዚሙ ኣብ ሻድሻይ መድረኽ ዝሓዝዋ 5 ተርታ እቲ ዝበለጸ ደረጁ ኣብቲ ውድድር ነይሩ 4 ለካቲት ምስ ክለብ ቦይኮዝ ኣብ ግራንድ ፕሪክስ ኣፖሎን መበል 33 ተርታ ሒዞም 13 ለካቲት ኣብ ቻምፒዮን ኣፍሪካ ኣብ ናይ ጽርግያ ውድድር መበል 25 ተርታ ሒዞም ናትናኤል ምስ ክለብ ቦይኮዝ ብምዃን ኣብቲ ናይ 10 መድረኻት ዕምሩ ዝነበሮ ዙር ኣልጀርያ ተጸሚዶም ኣብ ናይ ግዜ መበል 17 ኣብ ናይ ነጥቢ ድማ መበል 16 ተርታ ሒዞም ኣብ ሻድሻይ መድረኽ ዝሓዞ ሳልሳይ ደረጃ ድማ እቲ ዝበለጸ ደረጁ ኣብቲ ውድድር ኮይኑ ተመዝጊቦም ናትናኤል 17 መጋቢት ኣብ ኣልጀርያ ኣብ ናይ ሓደ መዓልቲ ውድድር ግራንድ ፕሪክስ ዴ ላ ቪላ መበል 35 ተርታ ኣትዮም ናይ 3 መድረኻት ዕምሪ ኣብ ዝነበሮ ዙር ሳካርያ ኣብ ሓፈሻዊ ግዜ ሻምናይ ኮይኑ ወዲኡ ካብ 6-9 ሰነ ኣብ ዝተኻየደ ዙር ማውሪሸስ ኣብ ናይ ውልል ግዜ መበል 13 ኣብ ናይ ነጥቢ ድማ ራብዓይ ኣብ ናይ ኣንበሳ ዓቐብ 5 ተርታ ክሕዝ እንከሎ ኣብ ሳልሳይ መድረኽ ናይ ውድድር ድማ ቀዳማይ ኮይኑ ተዓዊቱ 11 ሰነ ኣብ ካርቶስ ማውዝ ክላሲክ ደ ማውሪሸስ ሳልሳይ 25 ሰነ ኣብ ቻምፒዮን ኤርትራ ናይ ጽርግያ ውድድር ሻድሻይ ኣብ ግራንድ ፕሪክስ ኩልፔቲ ካልኣይ ተርታ ብምሓዝ ኣብ ፖድየም ደይቡ ናይ 4 መድረኻት እዋን ኣብ ዝነበሮም 100th anniversary tour of the republic ኣብ ካልኣይ መድረኽ ካልኣይ ተርታ ሒዙ ንሙሉእ ውድድር ግን ኣይዛዘሞን 6 ነሓስ ኣብ ቻምፒዮን ዓለም ብማልያ ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ዝተወዳደረሉ ውድድሩ ክዛዝም ኣይከኣለን ክልተ መድረኻት ኣብ ዝነበሮ ዙር ኢስታንቡል ኣብ ቀዳማይ መድረኽ መበል 34 ተርታ ክሕዝ እንከሎ ኣብ ካልኣይ መድረኽ ግን ካብ ዝተመደበ ግዜ ዶንጊ ብምእታው ካብቲ ውድድር ተኣልዩ ናትናኤል ኣብዛ ዓመተ ውድድር ንመወዳእታ ግዜ ኣብቲ ካብ 8-15 ጥቅምቲ ዝተኻየደ ዙር ቱርኪዩ ተጸሚዱ ኣብ ናይ ውልል ግዜ መበል 48 ተርታ ክሕዝ እንከሎ ኣብ ሳልሳይ መድረኽ ዝሓዞ መበል 4 ተርታ ድማ ኣብቲ ውድድር እቲ ዝበለጸ ደረጅኡ ነይሩ ናትናኤል ብርሃነ ኣብ ውድድር ዓመት ኣብ 45 ናይ ውድድር መዓልታት ክጽመድ ክኢሉ 5474 ኪሎሜተር ዘዊሩ 164 ናይ UCI ነጥቢ ድማ ኣኪቡ ናብ ኩሉ ምብጽሐን ኣብ ኩሉ ከም ዝህልውን ምግባር ሱታፊ ይዕዝዝ ተዓዘብቲ የውሕዝ ውድድራት የጽዕብ ዓይነት የማዕበል ብቕዓት ይፈጥር ኣብ ውሱን ከባቢ ጥራይ ዝካየድ ንጥፈት ድሩት ተሳታፍነት የልዎም ዝርግሕኡን ጽልውኦን ኣይዓብይን ስለዚ ምዝርጋሕን ምብዛሕን ንዕብየት መተካታ ዘይብሉ ምርጫ ይኸውን ጽወታ ኩዕሶ መርበብ እውን በዚ መነጽር ዓይንዩ ተጠሚቱ ዘሎም ኩዕሶ መርበብ ገማግም ባሕሪ ሓደ ካብ ፍቱውን መሳጥን ስፖርት እዩ ጀሚሩ ክሳብ ዝዛዘም ከዓ ምዒ ዘብል ኣይኮነን ንተፃዋትን ተዓዘብትን ትንፋስ ክህብ ኣይክእልን ነዊሕ ዕድመ ኣብ ኤርትራ ዘይብሉ ኩዕሶ መርበብ ገማግም ባሕሪ ክፍተውን ሓያል ሰዓብቲ ኸጥርን ግዜ ይወሰደን እዚ ብሉፅ ኮይንካ ንምውፃእ ዝካየድ ፀወታ ንትግጥም ሓያልን ህልኽ ዝመልኦን ይገብሮ ኣብ ተዓዘብትን ስፖርተኛታትን ዝፈጥሮ ርሱን ስምዒት እውን ቀሊል ኣይኮነን ኣብ ገማግም ባሕሪ ፈሊሙ ክሳብ ዝቀረበ እዋን ኣብ ገማግም ባሕሪ ምፅዋዕ ክፅወጥ ፀኒሑ ነቲ ውድድር ዝዕዘቡ ኣፍቀርቲ ስፖርት እውን ውሱናት ኮይኖም ፀኒሖም እንተኾነ ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ መርበብ ገማግም ባሕሪ ነዚ ዝፀንሐ ብሂልን ኣተሓሳስባን ንምቕያር ሓያል ጻዕሪ ከካይድ ፀኒሑን ኣሎን ናይዚ ኣብነት ከዓ ቅድሚ ሕጂ ኣብ ቀፅሪ ኤክስፖ ሎሚ ዓመት ድማ ኣብ ማዓስከር ለንደን ብውሕሉል ኣገባብን ብውሕድ ወፃእን መፃወቲ ሜዳ ብምስራሕ ኩሉ ሰብ ክዕዘቦን ክከታተሎን ባይታ ፈጢሩ ኩዕሶ መርበብ ገማግም ባሕሪ ናብ ንቑፅ ምድሪ እዩ ነገሩ ሙያውያንን ስፖርተኛታትን ናይ ዛዕውድኸ ብዛዕባ እዚ እንታይ እዮም ዝብሉ ከም ሽሙ ቢች ቮሊቦል ናይ ገማግም ባሕሪ ፀወታ እንድዩ ግን ግድን ኣብ ገማግም ባሕሪ ክፅወት ዝግባእ ፀወታ ኣይኮነን ገማግም ባሕሪ ደይብለን ከንታይ ክኾነ ሰኑን ኣብ ፀወታ ክሳተፋ ስለ ዘለዎን ከምዚ ሕጂ ሃገራዊ ፌደሬሽን ኣዳልይዎ ዘሎ ሜዳ ኣዳልየን ኣብቲ ናይ ቢች ቮሊቦል ተሳተፍቲ እየን ስለዚ ቢች ቮሊቦል መልክዑ ኣብ ገማግም ባሕሪ እኳ እንተኾነ ኣብ ዝኾነ ቦታ ክፅወት ዝኽእል ፀወታ እዩ ነቲ ሜዳ ኣዳሊኻ ክፅወት ዝኽእል ቦታ እዩ በዚ ኣጋጣሚ ንሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ መርበብ ኤርትራ ነዚ ሜዳ እዚ ምድላዎም ከይመስገንኩም ክሓልፍ ኣለና
هو بزح مغنياتات اللون لي حدا خاو انتايو باصع قرب كابس مراناي ترانسبورت ناي كالن راح قص لزلو توم اتليتات ترينين نخغبرو كالق مسالطات نخرخبو كجبر الله ابزس نترينينهم نخالق فاس حجي يجبري انتاي مالتي نعملت حجي كلتاش عن إسران رواندا تبهال غانتا ناي هاجر رواندا غانتا متانيا بحريه بلومن اب كاب كينيا حصاو سيدم زصاوت حجي زي اب عالم ناتشورالي مالتي بهاجر درجه كن اباصع كابز زعب ميدا لنا مالتي ولا ገምገም ባሕርኹን ከም ስርዓት ዝተሰርሐ ሜዳ ኣለና ማለት እዩ ስለዚ እዚ ቀንዲት ምክንያቱ ቅርበት ነቲ ማእከላይ ቦታ ፕላስ ከኣኒ ነቶም ትሬኒንግ ዝገብሩ ኣትሌታት ዝበዝሑ ብዚ ከባቢ ኣስመራ ስለ ዘለዉ ንዕኦም እውን ፋሲሊቲ ንምርካብ ማለት እዩ ኣባፅዕ ብጀካቶም ተወዳደርቲ ነቲ ቢች ዝፈልጦ ሰብ የለን ዳርጋ ርሕቕ ኢሉ ካብቲ ከተማ ስለ ዝኾነ እዚ ናይ ማዓስከር ደንደን ግን بحفشو أبت خبابي أب محبرة وهيوت أبت سب سلزلها ثم نهتزانات كا بيرفع نزي بوتها زي خريوه خجلابت له بمعلم حد أدفانتج هجرا فدرشين غير وزلله ليلة خاب عبيو ناكل تسب مخانو خا تهرف خوينو خا أسلت أنس لزي بقول له خا أز ودرزي نمتعي كلهم تما قلت بحفشو أبز ميدازي سلتينهم نبذل على درجة عمانا خبصحو تسفانا مالتي خمسة خن ريام زقننا أبذل بمرسي ولا أفافنا دينا برام نايديجيم مسرة أولو ترينا لهم مالتي بو متن كأت هاجرا فدرشين نزهز بزي كسيبوا لنا نحسب مالتي ناي فليناتو ناي كما كم بحري نفاس الله كم بعلوات أغاب تنحنا نكايدو حجنا يمكن خالصاتا قرب هرر الله تعطي ترسل نايت ميدا الله بعد سو challenge فتنا كايس جاء أبزقن ولا حدا كابتن جم بحري تحسون تخبداتون تميلا لك إيزلو هاي كمان يخبط مالك جاء جم بحري طرح هنا كايدو قرب تباجتون كهسل دخل عبالة يكون نت سبورت مثل أي مدابات كن جزء هاجرا فدرشين وسيل وزلو تبغسو عزيز بقي مالك أبزين خباب سمون مملعته بوعوع من قد استخايده حيالو الدر تستافندت ناي زوباتات من سحلو فعمتات بمن تتصار قروب زقود الزبالة خوينيس معكام أكيت ناي زود دركه بزعوازي انتي ريتو اللوام زوبا كلتا مقدالن نتود الدر قروب كنيس وي نتشواتات مالاتين بر نتودا درنت ايكون تودا درنت نير وي تشواتا نتود بزح قانتات كن قروب هاسي وي مالتي كم عينت أدل تترخيبو خا بدحر هدسي تدالين كساتفوت راح يدلو بيتش بوحد سبز كايدي ولا تباجوتون تعاقم ساتفون وحدي بدحر هدسي أبرت عينك صار حالون كساتفون راح يدلابون مالتي بزح ريزنس كلهم خيلي أبكات عليت مخنياتاتهم كقربو بكوميشن سبورتون تحاتيتهم علو تكاند جن انتاي قرب شللتنات كا RM ماتي زوادو بنقاش باركان كابتون كترفو زين تبين زواتاتي ግን ብጣዕሚ ሃሳይ ነይሩ ነትናትና ነቲ ዘካየድና ስፖርት ሃሳይ ነቶም ኣትሌታት ናቶም ሃሳይ ምክንያቱ ኣብ ጋሽ ባርካ ዘለው ተጻዋቲ ካብ ብዙሕ ኤሪያታት ሕፃ ዘለው ቦታይ ብዙሕ ናይ ምልጣር ክእለት ዘለዎም ናይ ምጽዋት ክእለት ዘለዎም ኣብ ካልእ ቦታታት እውን ዝተራእዩ ተጻዋቲ ብዙሕ ትጽቢት ጌርናሎም ዝነበርና ተጻዋቲ እዚ ውድድር ከዓ ሃገራዊ ውድድር ከም ምዃኑ መጠን ንሰርሓ ናሽናል ቲሙን ካብዚኣ ትብገስ جنتهم تتصاعد بتاعنا حساي نيرو تم زواتات كا بناتنا وجن شللتنت يوزي مساتف يميلنا خونت زوا بتخكل تريننج زي جبرا نتتصاوتا زي اوش تاتين زي تتصاوتا لمخانن يرايكا سلمتاي تتصاوتا بعل ناتو حقلو ناتو تصاوتا لو ناتو ميستر تصاوتا لو زين حجي تصاوتا دلوا تصاوتا كن لك خم تشدش خون كتصاوتا تصاوتا نمهرام زدها بتصاوتا تصاوتا ترين تصني حنون قال حاليفو بأصابعتن كصاوتا ترين اذن تاي ناي تمكرو غدلتي غنا تصاوتا ابزواتات ياتونالو كم تصاوتاون ابزخونه زوبا تاعتاتيو تصاوتالو زلوا صوتا ايكونن ولا بتوعتي ولا بدقنستي سلازي እዚ ጾታ እዚ ምዕቡል ጾታ ክንሪእሉ ሕጂ ኣይንጽበይን እዚ ሕጂ ተበጊሱ ዘሎ ምስ ከምዚ ዓይነት ሜዳ ምስራሕ ዞባታቱን ከምዚ ዓይነት ሜዳ ሰሪሕ እንተ ተበጊስናሉ ግን ኣዝዩ ዝቐለለን ክልመድ ዝኽእልን ኣዘናጋዕን ጾታ እዩ ውል ቅድራናም ሓደሽ ተጻወተ ኣሎ ተስፋ ዘለዎም ተጻወቲ
ኣብ መጻኢ ጽቡቕ ስራሕ እንተሰሪሕናሲ ኣብ ብሉጽ ብቕዓት ክበጽሑ ዝኽእሉ ተጻዋቲ ተስፋ ዘለዎም ተጻዋቲ ርኢና ኣለና ኣብ ዝመጽእ መደባትና ከዓ ንኦም ኣብ ግምት ዘእትዎ ዘካተተ ክኸውን ኣብቲ ሃገራዊት ጋንታ ምስኦም ኮይና ንሰርሖ ስራሕ ክህልወና ምዃኑ ይረአየካ ዞባ ዓንሰባ ኣብዚ ውድድር ሓንቲ ካብ ሓደገኛን ተፈራሒትን ጋንታ ኮይና ቀሪባ ብፍላይ ካብ ናይ ደቂ ተባዕትዮ ተጻወቲ ዞባ ዓንሰባ ኣብ ናይ መዛዝም ውድድር ኣንጻር ክለብ ደንደን ገጢሞም እኳ እንተተሰዓሩ ብሓፈሻ ኣብዚ ውድድር ዘርኣይዎ ፀወታን ናይ ዘይተሰዓርነት መንፈስን ግን ይበል ዘብል ነይሮም ዞባ ዓንሰባ ከም ልምዲ ቶም ጋንታ ናይ ክለብ ቤኒፈር እዮም ኣብ ናይ ሓይልታት ምክልኻል ብሓደ ናይ ምጽዋት ልምዲ ኣለዎ ቶም ከም ጋንታ ማለት እዩ ሕጂ ቶም ተጻዋቶም ናይ ቢች ተጻዋቲ እዮም ማለት እዩ ሕጂ ጸወታ ብኣግኡ ፍሉጥ ይበድሃ ከም ዝኸውን ትካበሪን ናቶም ኣዝዩ ሓያል ግን ንሕና በቲ ዝገበርናዮ ምውሃድን ብኣሰልጠንትና ዝወሃበና ነበረ ምኽርን ነዚ ጸወታ ክንብድሆ ምዃንና ቀዲምና ተዳሊና ኢና ነርና ከም ፈተና ከም ዘጋጥመና ተብድሆታት ከም ዘለዎ ግን ተዳሊና ኢና መጺና ብዓወት ከም ነዛዝሞ ግን ጥርጣረ ይነበረና ማለት እዩ ኣዝዮም ምኩራት ተጻወቲ እዮም ኣብ ናይ ሓይልታት ምክልኻል ቢች ኣብ ዝካየድ ንንውሕ ዝበለ ዓመታት ኣብቲ ውድድር ዝተጸምዱ እዮም ዞባ ዓንሰባ ወላ ንዞባ ዓንሰባ ወኪሎም እንተመጹ ኣካል ሚኒስትሪ ምክልኻል እዮም ቶም ተወዳደርቲ ናይ ኩለን ዞባታት እጅስት ናይ ተመክሮ ናይ ቢች ስለ ዝጸንሖም በዳህቲ ምዃኖም ከዓ ናይ ግድን እዩ ነዚ ፈሊጥና ከዓ ንሕና ሚኒስትሪ ምክልኻል ወላ ሻጊዜ ኣባላትና ተኾኑ ብዓቕሚ ክንዳለው ስለ ዘለና ከዓ ተዳሊና ናብ ዛዕወት ዝበፂሕና ኣለና ንሕና እኮ ብሓቂ ክብለካ ንዋንጫ ኢና ተዳሊና መፂና ብኩሉ ነገራትና ኩሉ ነገራት ብንዋታዊ ኹን ብገለመለ ኩሉ ኢና ተዳሊና መፂና ኣነ ከም ግደ ንዓወት ኢና መፂና ያ እኹል ካ ይብል ከም ግደ ክገልጾም ንድሕር ኮይነ ነዞም ተጻዋትና ብጣዕሚ ዘንቖም ልዕሊ ማንም ዲሲፕሊን ኣሎ ካልኣይ ከዓ ምስ ብቕዓቶም ከዓ ንፉዓት እዮም በዚ ጋጣም ዝኻ ከመዝግኖም ንደሊ ስለቲ ከይተሓለሉ ነዚ ዓወት ዝኽንጓናፀፍ ክሳይ ዝገበሩ ማለት እዩ ንሕና ካብ መጀመርታ እቲ ትሬኒንግ ብስነ ስርዓት ኢና ሰሪሕና ብዙ ሓገዛት እውን ተገይርልና እዩ ፋይናንሻሊ ይኹኑ ኣብ ዝኾነ ነገራት እቲ ዞባ ዘሎ ባህልን ስፖርትን ከምኡውን ኮሚሽን ስፖርት ሓጊዞምና እዮም ውዕውዕ ስፖርት ውድድር ዝተራየሉ ግጥም ውድድር ኩዕሶ መርበብ ገማግም ባሕሪ ብዓብላልነት ክለብ ደንደን ተዛዚሙ ክለብ ደንደን ብደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ዋንጫ ክትዓትር ኪኢላ እያ ምስጢር ናይ ዝዓወት እንታይ ክኸውን ይኽእል ክለብ ደንደን ነዚ ውድድር ንኽትዕወተሉ ዘካየደቶ ቅድሚ ምድላዋት ከመይ ይመስል ዝብሉን ካልኦትን ሕቶታት ክለዓሉ ናይ ግድን እዩ ጋንታ ደንደን ካብ ወርሒ 9 ናይ ከረን እናትሒዝና ምስ ተሓበረና ብሃገራ ፌደሬሽን ንሕና ከዓ ጎኑ ኣሰልጠንትን ተጻወትን ክንመርጽ ጀሚርና ማለት እዩ ድሕሪኡ እዚ ውድድር እዚ ናይ ሰሙናት ክልተ ሰሙን ዝኾን ከዓ ጽዑቕ ልምምድ ብምግባር ከዓ ነዚ ዓወት እዚ ከዓ ተጎናፂፍና ኣለና ማለት እዩ እዚ ሃገራዊ ውድድር ዝካየድ ድሕሪ 5 ዓመት እንተኻይዱ ቅድሚ ሕጂ እንደወቀ ይሃር ወኪላት ጻዊተ ናይ ካልኣይ ደረጃ ውፅኢትና ሒዝና ወዲና ነዚ ሕጂ ዝነበረ ውድድር ምድላዋትና ግን ኣጋጣሚ ኣብ ናይ ሓይልታት ምክልኻል ኣብ ከረና ነርና ጸወታ ሕጂ ካብኡ ሒዝና ዝመጻና ትሬን እንቲ ኢንዱራንስን ጸኒሑ ናብዚ ቢች ምስኣተና ግን ልምዲ ናይቲ ቢች ጸወታ ስለ ዘለና ተጻዋቲ ናይ ቢች ኢና ንሕና ቀልጢፍና ክንዋሃድ እውን ኣይሸገረናን ማለት እዩ ሕጂ ነቲ ስራሕ እውን ብግቡእ ኢና ተዳሊናሉ ሒዝና ዘለና ክለብ እውን ናይ ሚኒስትሪ ምክልኻል ዓብዪ ከም ምዃኑ መጠን ግድን ክትዓወት ኣለካ ንካብ ኩሉ ሚኒስትሪ ምክልኻል እንድሕር ተመሪፅካ መፅኻ ናይ ግድን ተዓወሲ ክትዓወት ኣሎ ብዝብል ምሶም ኣሰልጠንቲ ዝያዳ ስራሕ ሰሪሕና ነዚ ዓወት ዝበቂዕና ማለት እዩ ሓለፍትና ከምቲ ማልቲ ስፖርት እንድበሃል ክለብ ደንደን ማልቲ ስፖርት ከም ምዃንና ንኩሉ ዝጠርነፈ ኣካይዳ ስለ ዘለዎም ነዚኣ ኢሎም ኣይናፃፅሉን እዮም ብሓደ ውድድር ኣብ ዝህልወልና ከምተን ካልኦት ባጀት ሰሊዖም ካብተን ዞባታት ንዕና ንሓይሽ ምግብናና ዕጥቅና ኩሉ ሬዲ ገይሮም ነዚ ምድላዋት ጀሚርና እዩ ማለት እዩ እዚስ ሓለፍትና ብልቢ የመስግኖም ነቲ ዝገበሩልና ኩሉ ኣወንታዊ መልሲ እንዳሃቡ እዚ ጎዲልና እዚ መሉእልና ክንብሎም ከለና ብፍሕሾ ገጽ እናተቐባበሉ
نبز عوت زي بسنكم منا بتحنا مالتي نعم كأب زيادة يمزجنا عوت كاب بزحر قحيتات يزرقب أكلاون أمراون بقعت كاب عبيت مستيرات عوتات يوم سبورتاويان هابزوهنا عود سبورت بمنتلز جوروت عرن هبركوتون بلوت أتكوينم كوتون عسمنا يتعرم كرخبون جدا يوم أدمه نأكلاوت إنكارن نمسلت أموسان كده لوا تمكر خاب سبورتاو قد من أمنا خرنا بوتا يزحز تكيها بتا جابريالي بحال أكو سمربب نايل العسر عامتات تمكرو زلوه قديم تتساوتا يوم أوردر شامبيونن كالوت ودرات نايزوبا ماكلن نوح عامتات تتساويتوم بزي كازي أوردر حيلتات مكل خالون نخلب نسر وكيلو شو عاتك زي كتساوت بقيوم بتوساخي هبهاجر أوردر كو سمربب كما كن بحري ندواوك إيح بحرن نخلب دندن من السر مكل خالب موكالن بقعتو 5 كيلو يوم بفلاي دما نزوبا دوباوك إيح بحر وكيلو بمخنيات معاتنا تنتها بسخاير ودر بلوت صوتا بمنت براق ناداتي في يوم أبكل تشحن 16 هامناي حيلتات مكل خال أو ودر كو سمربب نخلب نسر وكيلو أبستت صواتلو كانتو قداماي بمخان كتعوتن كله أبركوتو نايز تتقواتي لعل نيرون أبزينايلوم عام استخايد هاقرا ودر كو سمربب كما كن بحري نخلب دندن وكيلو أبستت صواتلو كانتو قداماي درجة ختحس كله بولكي أبستو هابشلماتون بلوت تتقواتي تبحيلو كسم بقعي يوم ناي ولكي تعاركو بزح يكونن جن تشرح ناي قانتاي كل جزء بقول كهاتم تو سرح ناتي تو هو لو تكنيكالي جن تحبره وسرح نايجان تسرح لزنبره زيادة كابرين تتكمل سيستم نيوت نزع عوت الزبك عنا ناي بمزحة صفات قول أصل اللغة بزغتل كابز خاملنا على علي ما تشوف صفان قبل ما سلام حيلت بحال أبز حجوان مسكلب حرينا تورواري إزي بمخان نلعلى 4 عمتات تساويتام أبكل تشحن 14 أب هاجرا ودركو عسى مربب نزوا قاش باركا وكيله تساويتام سلام مسكلب حرينا بمخان أبزك يعرتهم تساوتات بركت زبولو عوتات كتقوى دسكي لحيام بمخنيات فنكل حبس تخيرو ودركو عسى مربب كما كان بحري نخلب حرينا وكيلا بمستاف بركت زبولو عبيت عوتات تكونات سيقايام سلام حابزنا يلوم عامت تخيري ودر كانتا قداماي درجة ختحز كنكلا بولك أدما بلست تتصواتي تبحيلا كتشلم زبقعت يام معايزي سابرايز يمجيروني هاي تطبقوا أني راح أكزروا مالس كاباي نعلها أنيرني كاباي بفولي بقى نايزوها ما أكل نيرات يا شمال قهنينا من بفولي ساسي دعلي كمان نيرا هاي تطبقوا انطلع لا تطبقوا كم زهو سيدي عاويتل ومجمرة احنا عوت من لنا كل جزء حرقة ساعتي كعوتي للنجاتو وبالكع عوتي لها آتي نيرة حنت جزء قعدت النيرة سعيرة نيرة قن كسعر سلدلني إليه ساي نيح نكسيها كابي مسيها كامي نيركا أبي تودق ترجمي يقولون مالك ستاك دبرشي كسعر على النات لنا ينوديني أبكا كاب كلن كلبات بزتواتو بلوصات تصاوتي زقمت هاجراويت كانتا خعس مربب كما كان بحري بخلتي صوتا قيمه نخبابي شوعت اوارح زاكل سرع لممدات كتكايد صنيحيا ابزو ددرون بلوصنت نايزوم تصاوتي بجبر ترايوم انت خونه حزب عتزي كينيو امناي وشت هاجر اب هاغرا وددر زبقعن زمطاطنن كوني قبا بحفشه ابزوان هاجراويت كانتا حيزاتو زلاقمنا اب هاغر افريقيا كميلكا منالبات زي زلو بقعت مس اب غرابتنا زلو هاجرات وي كان ابناي قرن افريقيا خوادادرنا يخل دي هنغمغمو تداخنا توددر المهجي زكايد دلو هنري زلنا اب وتيلنا وددرات سباجي نكايد سلازي لنا غمغم كنغبر اينا خلنا ابتي اب غرابتنا دلو بقعت ايرانا نحنا بقعت جن منالبات مستقد مهجي اب اهغرا وددر كنساتف كلنا اب كلتشحن اسران زنبره بقعت حجي خرق خلو تحيتو يزلو كنو سخ زغبا الناس رجانا وريدو يزركب سلازي بزح صراحه خمزدلينا بزح اكتيفيتيز كمزدلينا يراينا مالت نحنا اب زون 5 زبالنا افريقيا زون دينا زلنا سلازي ابتناي زون 5 زلو هاجرات بقعت انت رينا ناتنا بقعت اب كابتن زون 5 زلو ولا عين وادا دراب زعمت زي درجة أي وهبنا أنا بسالساي درجة كنكون إنا إلى يجمد كابانا زتو مكورا كانت هالله نا إيجيبت كانت هالله نا رواندا كانت هالله
ካልኦት ጋንታታት ግን ካባናስ ካብኦምሲ ይበልጹ እዮም ዞም ዝረአናዮም ኣትሌታት ብዙሕ ነገራት ንከታተሎ ኢና ዕድል እንተረኺብና እንተ ተሳቲፍናስ ብግብሪ ክረአይ ዝኽእል ነገር ኢለ ይሓስብ ሱታፊን ዓቕምን ደቂ ኣንስትዮ ብዛዕውዲ ኣብ ዳሓን ደረጃ ይርከብ ብፍላይ ግን ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ኣብ ዳንነት ካብዚ ዘለዎን ላዕሊ ክዓቢ ኣብ ዛዕውዲ ዓሚቕ ኣፍልጦ ዘለዎም ወገናት ይእምቶም ፌደሬሽን ኩዕሶ መርበብ ገማገም ባሕሪ እውን ነዚ ብግቡእ ተረዲዩ ሓያል ጻዕሪ ምክያድ ይርከብ ምህላው ይገለጽ ሓቂ ይሓይሽ ኣብ ማእከላይ ገምጋም ኣለዋ ተበልኩ ይሓይሽ ብዙሕ ትሬኒንግ ጻዕርን ዘድልየኒ መጀመርያ ግን ካብ ነፍሰን እዩ ዘድሊ እሰን ክጻታ ክደልያ ክጽዕራ ግን ፈቲነን ደገፍና ያሰልጠንት ምሰረኸው ከሒላ ከም ዝኽእላ ኢደ ይሓስብ ብቕዓት እኳ ቆብ ንእሽተይ ዓቅድ ሓይሽ ዝክፍታላትና ማለት ደሓኔን ከምዚ ዝኽፋ ኣይኮነን ግን ኣብ ማእከላይ ደረጃ ይግምግሙ ኣነ ማለት እዩ ብዙሕ ጻዕሪ ኸ የድልየ በሰልጠንተን ይኹን ብሃገራዊ ፌደሬሽን ይኹን ብኩሉስ ብዙሕ ጻዕሪ ዘድልየን እየን ማለት ብፍላይ ብች ቮሊቦል ከዓ ከቢድ እዩ ትፅወታ ስለዚህ ከም ምኽባዱ መጠን ሳለና ትሬን ቀጻል ክልዋ እቲ ንዓን ዘድልየን ነገራት ፋሲሊቲ እንድሕን ተማሊእለን ዘይነፍዖን ዘይብርትዖን ነገር የለን ማለት እዩ ስለዚህ ኣሰልጣኒ ከምኡ ዘድልዮ ነገራት ንዕንተ ጌርካሉ ከምኡ ዘይዕብየን ነገራት ኣይክህሉን እዩ ነተን ቆልዑ ማለት እዩ ሃገራዊ ፌደሬሽን ሕጂ ኣብዚ ዓብ እጃም እዩ ዘለዎ ማለት እዩ ደያኑ ደቂ ኣንስትዮ ኣለዋና እንዴ ኣብዚ ውድድር ዘይመሳተፊአን ምክንያት እንታይ እዩ ተንደያኑ ሃገራውያን ደያኑ ይኮና ናሽናል ሪፈርስ ዝበሃሉ ጥራዮም ኣብዚ ብብቕዓት ክዳንዩ ወይ ከዓ እቶም ወረቐት ሒዞም ዘለዉ ኣቐዲሞም ዝተማሃሩ ደቂ ኣንስትዮ ግን ድሒረን ስለ ሕጂ ነእትወን ዘለና ኣለዋና ሓደ 4-5 ዝኾና ደያኑ ኣሎ ኣብ ናይ ምክልኻል ርአየን ኣብ ካልእ ቦታታት እውን ወስድዎን እዮም ይርአየን ንፉዓተን እዛ ዘሳተፍናያ ዲቦራ ካሕሳይ እውን ናሽናል ሪፈር ይኮነትን ግን ንተሳትፎ ተሞክሮ ከዓ ክኾና መታንያ ተሳቲፋ እቶም ካልኦት ዝተሳተፉ ሙሉኦም ናሽናል ሪፈርስ እዮም ደቂ ኣንስትዮ ግን ሕጂ ኔክስት ንህቦ ኮርሳት ካብ ደገ ፀውዒና ንገብሮ ትምህርታት ብናሽናል ደረጃ ክመሃራ ተስፋ ኣለና ማለት ዳኛ ዲቦራ ካሕሳይ ሓንቲ ጓል ኣንስተይቲ ኣንሳ ኣብዚ ምስቶም ደቂ ተባዕትዮ ተፀሚዳ ቀኒያ ሞ ስለዚ ሞራል ሃብዋ ገዳይም ተጻወቲ ኩዕሶ መርበብ ብጠለብ ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ መርበብ ገማገም ባሕሪ ኣብ ትዕለት ተረኺበን ኣብ ሓድሕደን ምሕዝነታዊ ግጥም ብምክያድ ነቲ ናይ መዛዘሚ ስነ ስርዓት ድምቀት ይበርኦም እዘን ተጻወቲ ደቀንን ሓዳርን ገዲፈን ኣብዚ ውድድር ብምስታፈን ንሓደስቲ ተጻወቲ ዓብ ተመክሮን ትምህርትን ብምቕሳመን ብተዓዘብቲ ዓብ ኣድናቖት ከትረፋ ክኢለን እየን ሓደ እዘን ደቂ ኣንስትዮ እዚአን ታሪክ ዘለወን እየን ኩለን በቲ ናይ ኩዕሶ መርበብ ፀወታ ነዊሕ ዓመታት ዝተፃወታ ብዙሕ ዝረኣያ ብዙሕ ዝሕለፋ እየን ብዙሕ ኣቦቸ ፊላስ ነዊሕ ተፃዊተን ዝተረኣያ ብሃገር ደረጃ ካብ ኬንያ ከይደን ተጠርኒፈን ዘንድ በዝሕ ኣብዚ ሎም መዓንቲ ዝተፃወታ ኣብ ኬንያ ቅድሚ ሕጂ ተሳቲፈን ዝፈልጣ እየን ብዙሕ ተሞክሮ ኣለዎን ከም ጋንታ እውን ከም ናይ ገዳይም ጋንታ ኢለን እውን ይፃወታ እንዴ ሕጂ ዕድመ ዝገበርናለን ምክንያት ንሕና ንምንታይና ተናእሽቱ ተፃወቲ ካብ ዞባ ዝመፃ ካብ ካልኦት ዝመፃ ንዕን ብዙሕ ክሪኤን ክሙከራ ካብን መታኒ ስለዚ ብዙሕ ኣበርክቶ ክገብራየን ኔክስት ኢልና ንሓስብ ድሌት ማለት ንነዊሕ እዋን ዋላ ተፃዊትና ንኹን ኣብ ሓዳር ገለውን ኣላጊስና እንዲና ግን ድሌት እምበር ንቢች ቮሊቦል መጀመርታና እዩ ንዓና ግን ድሌት ስለ ዝነበረና እዩ ክብል ይኽእል ናይ ነዊሕ ዓመት ተፃወት እንዲና ነርጋ ብንእስነትና ብንኣሽና ምስ ጀመርና እዩ ሕጂ እቲ ኣጀማምራ እዩ መሰረት እዩ ኩሉ ግዜ ዝኾነ ዓይነት ስፖርት መሰረት እዩ ዘዕብየካ መሰረትና ኸ ኣዝዩ ፅቡቅ እዩ ነይሩ ብኡ ስለ ዝዓበና ኸ ስጋብ ዛ ሕጂ ሰዓት ኣይገደፍናዮን ክንገድፎ እውን ኣይንደልን ዋላ ዓቢና ኸባና ይንብልኒና ከም ንኣሽ ዘለና ኸይዲ ስምዕና ክንፃወት ከለና ሕጂ እቲ ዝብሎ ኣነ በቲ ዓውድና ህና ሕጂ ቮሊቦል እንዲና ሕና ቮሊቦል ሲ ኣዝዩ ጥዑም ፀወታ እዩ ዋላ ሓዳር ሓዝ ዋላ ወሊድካ ድማ ድዕንቅፅ ነገር እዩ መልሓንቲ ጥራይ ስኻ ኣሬንጅ ምግባር ይደልየካ ስለዚ ሕጂ ንሕና እሱ እዩ ንዓና ድሓር ተንተፃወት ብምሉእና ፍቑራት ስለ ዝኾንና ኣብቲ ትረኒን ብሓደ ኢኻ ፀወታ ከምኡ ተወሃሂድካ ስለ ትገብሮ ሕጂ ትመሰረት እየ ዝብሎ ኣነ እቲ ፅባቕናቱ ማለት እዩ ከምቲ ክንፃወቱ ኢልና ድሓሰብና ኣይኮንና እንተፃዊትና ግን ሕማቅ ኣይተፃወትናን እቲ መጀመርያ መፃወት ክኸውን ዝኽእል ንቮሊቦል ዝበልናዮ ግን ክንፃወት ኢልና ፈቲና
ተጻይትና እንኮም ካ ተስፋ ገበር መጀመሪያ ድሌት በዚ ጾታ ዘዕበየን ጾታ በቲ ጾታ ተኸስኪሰን ዘዓብያ ስለ ዝኾና ሕጂውን ደቅና ሓዳርና ከይበላ ኣብቲ ጾታ እስካ ሕጂ ልምምድ ይገብራ ስለ ዘለዋ ምስ ሙሉእ ዓቕመን ኣለዋ እያ ዝብለን ኣነ እቲ ሙሉእ ዓቕመን ከዓ ምስቲ ዘሎ ተመክሮ ጾተአን ነቲ ጾታ ክማዕርጎ ክኢሉ ኣሎ ዋላ ሰንዳ ጽቡቕ ጾታ ይፃወታ እምበር እተን ድሕሪአን ዘለዋ ተፃወቲ ንኣሽቱውን ዝፃወተኦ ዘለዋ ጾታ ንዓን ተኪአን ክብል ይኽእል እያ ኣነ ገዳይም ተፃወትና ብሓፈሻ ናይ ቮሊቦል ተፃወቲ እምበር ናይ ቢች ቮሊቦል ናይ ገማግም ባሕሪ ተፃወቲ ኣይኮናን ገለ ካብአን እኮ ናይ ገማግም ባሕሪ ዝተፃወታ ኣለወን ከም በዓል ማርታ ዮዲት ዮሃና ዘን ምስአን ዝኣትዋ ዘለዋ ናይ ሃገራዊት ጋንታ ማለት እዩ ካልኦት ግን ናይ ቮሊቦል ተፃወቲአን ግን ነተን ብትሕቲአን ዝመፃ ዘለዋ ብፍላይ ከዓ ኣብ ግራስሩት ዝዓብያ ዘለዋ ደቂ ኣንስትዮ ኣርኣያ ክኾነአን ኢልና ኢና እዚ ውድድር ዝሰሪዕናዮ ነተን ዝመፃ ደቂ ኣንስትዮ ሲ ብሉፅ ዝኾነ ብቕዓት ብምርኣይሲ ኣርኣያ ክኾነአን ይኽእላ እየን ዝብል ግምት ኣለና እዘን ገዳይም ስፖርታውያን ነዘን ሓደስቲ መንእስያት ተፃወቲ ዘመሓላልፎ መልእኽቲ እውን ኣለወን ኣነ ዝብለን ሓዳር ይኹን መርዓ ይኹን ዝኾነ ነገራት ዋላ ናብ መርዓ ምስ ከዳስኩ መብዛሕተን ይገድፎ እየ ሕጂ እንታይ እሞ ዝዕንቅፀካ ጥራይ ስኻ ምስቲ መፃምድትኻ ተሰማሚዕካ ኣብቲ ናይ ትሬን ሰዓት ግቡእካ ጌርካ ናይ ገዛኻ ኣሬንጅ ጌርካ ስለትመፅእ ብፅግም ኣይኮነን ሕጂ ስለዚ ተመርዒና ወልዓ ጌርና ከይበላስ ክቕፅሎ ኣለዎን እየ ዝብል ኣነ ማሲ ኣርኣያ ናተንሲ ኮይና ኣለና ብዘይቀልዓ ዓለም ማለት እዩ ስጋብ ዝሓጂ ሰዓት ከዓ ንፃወት ኣለና ስለዚ ዝዕንቅፅ የለን ነባይ ሰዓ ሓደራ ይብለን ንኸይገድፍኦ ኸማነይ ማለት እዩ ሓዳር ኣሎ ካልእ ህይወት ኣሎ ግን ድሌት ሃልዩ ኣይክልክለካን እዩ ማለት እዩ ትፃወታኻ ብድሌት እዩ ዝውሰን ምስለ ፀወታ ደይኮነስ ደሊኻ ሃሪፍካ ግን ትፃወታ ኮንካስ ክትፃወታ ከም ትኽእል ዘን ሕጂ ዘለዋ ተፃወቲ ኣዝየን ኣብ ፅቡቕ ደረጃ ዘለዋን ብድሌትን ብዘይ ናይ ዝኾነ ድፊኢትን ዝፃወትኦ ስለ ዘለዋ ምዕባሊኦም ኣዝዩ ፅቡቕ ከም ዘሎ ይርዳእካ እዩ ብፍላይ ሕጂ ሃገራዊ ፌደሬሽን ጀሚርዎ ዘሎ ናይ ግራስሩት ምስ ሚኒስትሪ ትምህርቲ ብምውሃድ ጀሚርዎ ዘሎ ናይ ግራስሩት ፀወታ ነዚ ፀወታ እዚ ኣዝዩ ናብቲ ዝነበረ ናይ ቀደም ፀወታ ክመልሶ ተስፋ ገብር ዝሓለፈ ቀዳመ ሰንበት ዝተካየደ ፀወታ ናይዚ ምስክር መስለኒ ስለዚ እዚአን ተካእቲ ዝመፅአን ዘለዋ ተፃወቲ ኣዝየን ንፉዓትን ነዘን ዝሓለፋ ገዳይም ተፃወቲ ክትከአን ዝኽእላ ተፃወቲ እየን ደረጃ ብቕዓት ስፖርተኛታትን ዓይነት ስፖርታዊ ግጥማትን ናብ ዝለዓለ ብራኸ ክድይብ ናይ ሓባር ፃዕሪ ከም ዝሓትት ኣይጥራጠርን ነፍሲ ወከፍ ኣካል ሕብረተሰብ ድማ ነዚ ዓውዲ ንምዕባዩን ንምውዕውዑን ክሰርሕ ለበዋ ዘድልዮ ኣይኮነን ሓያል ውድድርን ከዋኽብቲ ስፖርተኛታትን ክንረክብ ስሩዕ ውድድርን ዘየቋርፅ ግምጋም እናትገብረሉ ክስርሓሉን ይግባእ በዚ ድሕሪ ክንደይ ዓመት እዩ ዝካየድ ዘሎ ኣብ ዓመት ሓንቲ ግዜ ገለና ገበርካ ንኩለን ማለት ጋሽ ባርካ ተሪፋ ኣላ ደቡብ ተሪፋ ኣላ ኣብ ዓመት ሓንቲ ግዜ እናገበርካ ነቲ ተፃዋታይ ክስታይ ክትገብሮ ኣለካ ተረጋጋሚ ክኾን ኣለዎ ካብ ነዊሕ ጌርካ ክስታይ ክትገብርሲ ኣብ ዓመት ሓንቲ ተፃዋትካ እኹል እዩ ነቲ ተፃዋታይ ማለት እዩ ሃገራዊ ፌደሬሽን እዚ ባይታ ንፂፍዎ ዘሎ ሚልዮናት ዝወድእ ሜዳ እዩ እዚ ካብ ናይ ኤክስፖ ሜዳ እዚ ተመራፂ ገይሮሙልና ኣሎ ማለት እዩ እቲ ቀንዲ ሃገራዊ ፌደሬሽን እዚ ባይታ ንፂፍልና ዘሎ እኳ ንሓይልታት ምክልኻል እዩ ንቢች ክዳለው ከለና ንስርሒት ፈንቅል ሜዳ ኣብ ኤክስፖ ስለንገብር ሕጂ ከዓ ብዓብዩ ከም ናይ ባፅሕ ተመሳሳልነት ሜዳ ረኺብና እዚ ኣሎ ሃገራዊ ፌደሬሽን ስለቲ ኣበርክቱ ብልቢ ነመስግኖ ካብዚ ዘለዎ ንላዕሊ ከዓ ዝያዳ ሜዳታት ርዩ ናይ ኢንዶር ጌምስ ከዓ እንተ ዝሰርሓልና ከዓ ዝበለፀ ነይሩ ማለት እዩ እዛ ሜዳ እዚኣ ብዙሕ ወዲያ ንዓመታት እያ ኸይዳ ስለቲ ከይሰልስከዩ ነዛ ሜዳኩም ዝገበሩ ሃገራዊ ፌደሬሽን ካብ ብልቢ ነመስግኖ ኣነ ንሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ መርበብ በዚ ጋጣሚ ዝኸመስግኖም ደሊ ስለቲ ዝሃቡና ዓድል ማለት እዩ ንዞባና ከምዚ ዓይነት ዓወታት ንብድሕሪ ሕጂ ክንጓናፀፍ ዝከኣሎም ከበርክቱ በዚ ጋጣሚ እዚ ይላቡ ውድድራት ቀጻሊ ክህሉ ዝያዳ ሓደ ተፃዋታይ ተዕብዮ ውድድራት ቀጻሊ እንተሎ ካብ ሓንቲ ሻምፒዮን ነታ ሓንቲ ሻምፒዮን እንዳበለፀ ናሽናል ቲም ከዓ ሙቃም ናሽናል ቲም ኣውኢምካ እንድሕን ፀኒሕካ ዝኾነ ነገራት ብደገ ዕድመ ክመፅእ ከሎሲ ሬድ ትፀንሕ ኣለካ ማለት እዩ
كان دسا كمان أنا حجة تطلع دل حق زي ناي ناشونال تيمسي كتقوم على الواحد بالعنى ببيتشيخون بناي فوليبول إندور ولا أوتدور دولو مالتي كلهم زواتات نزل صوتازي لك كم ناي زوا ماكل أمين كم ناي هاجرا فيدريشن سريح مزلو ميدا ناتن ميدا سريحن كتصال اللي من متجيرن أبقى تصال خا هاجرا فيدريشن كم تشمو بيتش فوليبول لزغنا بوزح وصايتاتون بمستو واحد تصاوتي بوزح وصايتاتون زحت صوتات لزي كونه أبتجا ما جنب بحر كيدو خصوتن ملكع نايت صوتها حزن تسفاقة بحافشانتي أفكار سبورت كمزي كايت أنهي خمزي متي زبنا زت أنهي مورالون دقفون كل جزء أبغونا يزلوا كون العلاقة دهرجون خصلو خمزلو كتابع خنقر يدلي خالي من البات نزوم زلوا أتلتات تم تتصاوتنا سقا أجيك كايت سنهي أبوشت هاجر وحدات وددرات راح ينيرو بحراجي كن قالوا وددرات كنسرع أمو أب دحان زخون الدرجة كبت حمزة في البقعات كتري خمزة خلو تسفى جيرم كغطلو خمزة لهم إذا لبايزي أخم محلال في الدنيا نهاجر فدرشين بزقاتا ما زي مسجونا مخناتو توددر هذا بحرخن دي اندي تخايدو أنا عمت كايد يزولو يز بالمخناتو تسفوات من سياتا لو توددر على خيني خا هذا الشيء تسكت مالك أجي توددر عمتاو كايد استخاله متنسي ولا بوحد يكون قلت وددر كم يلو قتل على ويز بالأنا بيزجبروا زي حلال تعارقن نقولهم هاجر فدرشين عزيز مسكونهم بعبيو نحنا نميسر مكل خالكا بزوج بيزجبر لنا كله كباجت كات يكون راسين يكون نزل بايتازي سيري يسون قننا كبسلت أنت خاجميركا بلاستم حلفت مالك أجي زنادي نعومن تعودك يجبوا ميز بالأنا مات من ترى بيزجبر لنا صراحة نحنا بعبي خانة تجاته إذا مبرق لين سريع نزع دلزين فطر ليون عز السلونة هوا عزازين جميل كاز مبرق بالهريو تسافنا ناقص واسن حبريكان نزع دلزين فطر من لعمل يمكن نشتري ممكن خال وكيل لان 5 ساعات مالتي عزيز إذا مسكنا مكان قطع مدبنا انتي إذا ناشونال تيم لو ما عن طريق مانيركم نايدك أنسين نايدك تبعتين نهاجر وكيلا وددرات يتبع له سلازي أو يتساتفنا نحنا درجاتنا نحنا محايش كم فتنينا مالتي إذا خانين أنا تبوع عدلات زبنا مغنياته بيتش فوليبول هفتاماتينا نحنا ببيتش فوليبول بس حتى تعاطت لونا بتعاطت تاريخها بميدا تاريخها زي تسرح الله أبجورجس ماله أب عصبون كمو أباتع كل التميدا لنا أبزون أب إكسبونير نايل أبزون سريحنا لنا أب كرنون حجي تعرار سرح صار حلو نجارات على بتزاررنا حجي انتهي زرع كازي بتاعنا عب تسفى جيرنا لنا بزوم زرعنا يوم أتليتات نبعلو بزح تسفى جيرنا لنا سلازق أتصال مدواتنا نحن انتهي نتا ناشنال تيم كنعب يا مالتي أبيش فوليبول تراي زي كنا أفتنا إندور جيمز سون زحلفنا كلا ديفيجن ناي سالساي ديفيجن صوتات تقايد نير توما أوز تسعات وقلعت كلهم ناي جراس روتس السلطة نقلعت زحلف غلط عمتات قلب بيلو السلطة نير زوم قلعت زي ما بزي وشتي حموش شوارح زر أيوة بقعات وي كان جبر وممحياش بتعم زجرمي سلازي تي أب جراس روت زلنا مدبات قدام يسرو لكذا نتانش ناشنال تيم ولاها زمجبو نسمي نيكست جنريشن ناتنا ناي فوليبول بتعم تبارا بيرولو بتعمي أبصبو درجة له سلازي تسفانا انتهي نحنا بخلتيو عينا دي بيتش فوليبول ولا بتنا إندور جيمز حنت عباي زغونت ناشنال تيم نهاجر تتصوع شمزلوا ناشنال تيم كل سرح إينا مايتي باركز زخبركم تخاتاتلتي لس سبورت نايلوم تحستو أبزي كنزازم بزورنا لكم مدبات عجيبكم كتكونوا سمولو تسفائنا مرخبنا زغص السمون بخالق مدباتيو كخون كساب شعو سلام وسناي إن تمنى خيف ليكم بوغني سلام